السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الحديث حديث محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها. وقال رسول الله صلى الله عليه وآله وسلم: بلغوا عني ولو آية. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع، ومن قلب لا يخشى، ومن نفس لا تشبع، ومن دعوة لا يستجاب لها. اللهم أخلص نياتنا وذرياتنا. اللهم إنا نسألك رضاك ومغفرتك ورحمتك وعفوك ونصرك وفضلك ورزقك يا ذا الجلال والإكرام. واغفر لنا واغفر لوالدينا، ربي ارحمهما كما ربياني صغيرا، آمين يا ذا الجلال والإكرام. مسلمانو اور میانو ماجو بینو، اللہ تعالیٰ چھو بے شمار حمدن ثناہن شکرن تہ تعریفن لائق. امس اللہ تعالیٰ سوان کان تہ معبود برحق، یس اللہ تعالیٰ اسہ سارنی ہن مشکل کشا تہ حاجت روا، یمس اللہ تعالیٰ دیر تمس نن وول چھ کان، اور یمس سہ نیت تمس دن وول چھ کان. درود و سلام ایسن
برزاتي مباركة محمد رسول الله صلى الله عليه وآله وسلم يمسون رحبر آزم أش سارنهن مرشد كامل ويم الله تعالى سوز رحمت کائنات بنائے بکر تو سارنے گزارش حس پنن پانن کڑی واش یہ چھ واریا حساس خطاب اور امی وارے تے اصل انشاءاللہ واریا حساس خطاب حس اور تو تی روجو بڑ حساس یت خطاب اس منز گشنیش اخ حرب تی مز گسن خطاب چھ تہ سارنی خاطر اور سارسی امتس خاطر بہم ڈائریکٹ پنس یت اہم تہ حساس خطاب موبائل فون اور انٹرنیٹ امک آداب تی احکام بیاکھ نام تہ ہوں تھت یت خطاب سوشل میڈیا احکام تہ آداب یہ خطاب چھ دوین اہم جزن پر مشتمل کیا حض چھ یت خطاب چھ ز بڑ اہم جز اللہ تعالیٰ سدین بے شمار نعمت منشی عظیم نعمت موبائل تو انٹرنیٹ مگر یل امیک شرعی استعمال گس یہ بڑ نعمت اور اللہ تعالیٰ بچے اگر امی نعمت غیر شرعی استعمال گو غلط استعمال گو یہ بڑ بار شہمت یہ بڑ بار وبال دل مے باسان آج چھ کھا موبائل ورائے ال پن پن موبائل کڑو نبر پن موبائل کڑو چندن مز اے بن دم نا پن موبائل تھو اتس کی یہ سانی زندگی ہند اخ لازم تو ملزوم جز بنو توے چھ ضروری لازم تو ملزوم اس زانو اس کرو گاش حاصل یہ موبائل یہ انٹرنیٹ کس کن کرون اس استعمال بہم ڈائریکٹ پنس خطاب گڈنیک جز کیا حس گڈنیک جز کیا تہ کیا پز کر اس کیا پز کر کت متعلق سوشل میڈیا اس متعلق گڈنیک نو اے امت مسلمہ یہ موبائل یہ انٹرنیٹ یہ سوشل میڈیا استعمال اگر نہیں دعوت
دین رحمت خاطر گو استعمال تیل چنیمن کان تہ حسر خاص تر یتن فونن بہت گڈ پنی فون تیل پزنم دائر سنن ہز اگر نیم دعوت دے حق خاطر گستن استعمال فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلغوا عنی ولو آیہ وحدثوا عن بنی اسرائیل ولا حرج صحیح بخاری کتاب الانبیاء فرمان بلغوا واتنائزو کہ حض واتنائزو عنی منش ولو آیہ اگر اب گئی آیت پتا اس اگر اکوئی جملہ اسی اسلام کو پتا یہ وات نہیں ہے بلگو من چھو درامت بلاغ میڈیا خاطر بہترین لفظ کرنا استعمال ذرائع ابلاغ گنت کیا حضور میں گنی ذمہ داری اہن حظ دعوت تبلیغ اے موبائل تھاون والیا انٹرنیٹ چلاون والیا ہے یہ سا کرزن استعمال دین رحمت خطر دین اسلام خطر تکیز دین شو انسانیت کے تمام مسائل حل فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ندر اللہ عمران سمع منی حدیثا فبلغه كما سمعه سنن ترمذی کتاب العلم فرما رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللہ تعالی تھین خوش تمی شخص یہ مرد اشتن یہ خاتون اشتن اللہ تعالی تھین اس خوش سر سبز شاداب کمس یم اخ حدیث مبارک بوز مینس پت واتن تتھے کل بیس نش یت کن حدیث بوزن رب العالمین اس کر ات من سارے شامل نمبر دویم اے امت اسلام اے امت قرآن یہ سوشل میڈیا سا تھز قرآن پرن خطر کم خطر یہ نعمت حض آ گو مصحفس پہ قرآن پر یہ گو نور نالا نور اخ چھ پن مزہ پن لذت پن اثر بیا گو موبائلس پہ قرآن پر نیٹس پہ قرآن پر یہ چھ بہترین فرمو سرور کائنات سری پڑھو صلی اللہ بڑے پڑھو سری فرموک من کرا حرف من کتاب اللہ یم قرآن اخ حرف پر تمہ دہ سوا فرموک بشس نو فرمان الف لام میم شو حرف بل الف حرف اقول الف حرف ولام حرف ومیم حرف سنن ترمذی کتاب فضائل القرآن صحیح حدیث مبارک فرمود الف شاد حرف لام شاد حرف میم شو تران حرفن ملن تر سوال سبحان اللہ یہ شا واحد کتاب یت اکس حرف دہ سوال اگر کسی گسان فخر کشر پہ پتہ اس قرآن پران امس متعلق کر بیان امام کائنات صلی اللہ علیہ وسلم الماہر بالقرآن ما سفرت الکرام البررہ والذی یقرأ القرآن ویتتعتو فیہ وہو الشاق علیہ له اجران صحیح مسلم کتاب فضائل القرآن فرمو قرآن ماہر قرآن عالم
عالم ماهر قدر کرن وے تم آسنو فرشتن سی عزت دار فرشتن سی ربا اس کر سارنے شامل فرمو گیم قرآن پور پتا اسس گسان فبر تمس چھ ڈبل سوال تل حس تہ کرا بہ سوال دوم کیا ہون مے دوم ذمہ داری دوم کیا پزی اس کرن اے جواب دے حس دوم کیا ہون مے ہے اتھ پیٹھ ہسا برج قرآن تریم اے مسلم امت اے مردو اے خواتین اے نوجوان ملت اے قرآن ہسا بوزان ام پہ چھکر نہ حس کیا میوزک نہ حس کیا کیا بوزان سری ونو قرآن یل ژ موبائل پہ قرآن بوز اب کار قرآن بوز الحمد للہ موبائل پہ قرآن بوز یا نیٹ پہ قرآن بوز یہ رحمت یہ خار اے امت مسلمہ یہ موبائل آسا قرآن کے بوزن خاطر استعمال کران کس گئی سری ورو نمبر ثورم گوٹ چھس ونان بہ تہ رحمت کت کن بنی نمبر ثورم شرعی علم حاصل کر سری ورو شرعی علم حاصل کر آج موبائلس پہ کتاب ڈاؤن لوڈ کرنا بہان میون مراد صحیح کتاب سکہ تو مسند کتاب موبائلس پہ ہکن اہل علم سوال کر موبائلس پہ ہکن فتوا منگ شخصوں عالم سوال کرن اکہ جائیں پہ بیک جائے اکہ ملک پہ بیکس ملکس اہن یہ کم سی گئے آج آسان طریق سمپل طریق ملٹن منگ طریق زن عالم ٹے نش بہت زن مفتی ٹے نش بہت ذریعہ کیا ہاں مگر موبائل سی پہ یوت نہ حس کی اتن کر بمن عرض ثورم نقط بڑ رجوع حساس نمبر ثورم اس مے وون شرعی علم موبائلس پہ علم حاصل کر مگر اس گھ پتہ آن علما کم تم گھن صحیح علما آمن عقید تو منحص صحیح آن تم گھن صحیح تو اوتھنٹک کتاب آن مگر موبائلس پہ تھزے نا کی سر پرز علم سے ڈائریکٹ تہ ون بہ چٹکولا مگر حقیقت اگر موبائل غلط استعمال گھس موبائلس من سورس اخ ذریعہ اخ سو فیس بک سری ورو یہ عام ذریعہ فیس بک چلان تھی بہ دپان یہ فیس بک اگر غلط استعمال گھس یہ فیس دان موبائلس پہ اخ سورس گوگل سری ورو اگر غلط گو استعمال یہ خالی قشر گوگل موبائلس پہ سورس گو واٹس اپ اگر غلط گو استعمال یہ تلنائس وٹ قشر وٹ انگریز وٹ رلان حس موبائلس پہ اخ سورس سہ گو یوٹیوب کیا گو مسلمانو اگر غلط گو یوٹیوب استعمال یہ ساری کھت خطرناک ٹو ساری کھت زہریلا ٹو نمبر ثورم کیا وون مے شرعی علم حاصل کر مگر یہ گھس پتہ آن علما کم ان حاض العلم دینکم امام محمد بن سیرین فرما رحمت اللہ علیہ یہ علم چھ تہ دین فانظروا امن تاخذون دینکم
دينكم. هي يا شو وشاني دينك أمس نشوا هاشل كران. بكر بزوري شجع من نبركن شيء سمين عزيز. متعاون تشريف بس. دشتر ما كريو بس. رزاقر كران بانه تون خاموشي سانس. نمبر بزم. موبايلك صحيح استعمال. موبايل کر بن رحمت انٹرنیٹ کر بن رحمت ات پہ از کران رشتہ دارن سی کت کمن سی رشتہ دار چھ میون مراد مالس تہ ماج سی تمن سی از کران یڈ برت کت یہ چھ افسوس یل غیر محرم سن کال یوان غیر زنی ہن کال یوان اکثر نوجوان چھ وٹھ کڑا اے کالا آئی یلی ماجی ہن فون یوان دبا ہائی ایم سوسا وین کار یلی مال سن فون دبان دبان ایم اس کاکا شنا کارا کا ما مال اس تی ماجی دبان کاکا بیتھا سڑکا فون اے مال اس تی ماجی ایزن ونا یو رہی فون دراؤ تھا یلی مول موج فون دراؤ تیلی ایزن پنن فون کرا موبائل اس پر خاندار نے سن کات کری سبحان اللہ موبائل اس سن پنن اشنا من سن پنن رشتہ دارن سن کات کری یہ شو خیر فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی سفرس من اشو آسان تو تام ایجون رہت کیون گریمان اچانک ایجون گریمان ایتس کالس تو تی پنی خاندار نی پنین گھر کے نیو اطلاع آج شو آسان اطلاع دنو آنس زری سو کیا شو موبائل گو سنت تس پر گیسا مل نمبر شیم اے مسلمان امت امسید عزیز کران ورلڈ وائز انفارمیشن حاصل مسلمان گشنا سن کوئے کا میڈک مسلمان اس گش پتا سن عالم اسلام مجھالت عربو عج مجھالت یہ کم سن لگ پتا سبحان اللہ آج چیز دنیا وچان بروخن عالم اسلام وچان بروخن کٹس مز دکان اس پر سیکنڈر مز کم سن جز یہ نعمت آج چیز ملتن مزلگان پتا کہتی کیا چکا سا نمبر ستیم یہ لی موبائل سے اسی فون اسی کہاں کران سلام ایسی کران کیا ایسی کران بالخصوص یہوں نمبر سیو آش مسلمان آسن مومن آسن کہ من کیا گیس کرن سری ونیو او یس سلام کر تمس گیس بہترین پر جواب دو نبی رحمتن فرمو صلی اللہ علیہ وسلم یم السلام علیکم کور تمس دہ سوال یم السلام علیکم ورحمت اللہ ون دو سوال یم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ون تر سوال فرمو ثلاثون سنن ابی داود اس صحیح حدیث مبارک اگر تم موبائل اس پر دہ سلام کر اہنس کس گئی سوال تر سلام اگر ز پنزا سلام کر اہنس کتا گو ڈوڑ سا سوال اگر ز ہت سلام کر تر سا سوال چکت دینا مگر اس کیا کر ہیلو ہیلو ہائی ہائی یہ گو صحیح ہیلو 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 مسلمانو سلام کریو آم افشو سلام بینکو سلام کریو آم یہ دین چھو دین السلام سلامتی ہوں دین یہ تیکن یہ سلام آئیس کران کام تم اس کیا کس کرو اذا حییتم بی تحییت فحیو بی احسن منہا او ردوہا اللہ تعالیٰ فرمان یہ تو ایک سلام کرے ایم اس کیس بہترین جواب دن واپس یا کس کم اس کم دن کیوں تو یہ جواب یوں تا ایم سلام کر
ये मुसलमान सोसाइटी मज तुम कराम वारे चुका वारे चुका तो ठीक मानु खर पाठ पुरुष मगर गोड क्या दिन अमिस कराम असलाम अलैकुम काका बाया वारे चुआ इंसान तो गुपन चुआ वारे हे पता सा वो गोड क्या हुक जवाब दिन नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमो मुसलमान मुसलमान सिन हक तिम हकन मन बुनियादी हक रद्दुस्सलाम सलाम जवाब ये मोबाइल आसो तुलान बेहतर चूत दुश्न तुल सर वनु इला कुछ मजबूरी दुश्न तुल दुश्न साइड तुल बह दौरी साइड तुलनस हराम है मगर हदीस मुबारक कान यूजिबु तयम्मु फी शान कुल्लिही फी तहूरिही व तरज्जुलिही व तनाउलिही सही बुखारी किताबुल वुदू नबी मुहतरम सरवरे कायनात इमाम दो जहां खातमुर रसूल आमिना सुलगुल सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम तिम ऐस काम करान केम साइड दक्षिण साइड तंगू ते वाला दक्षिण साइड اہن حظ بوٹ تہ لاگان دشن سائڈ موزہ تہ لاگان دشن سائڈ وفی شان کلہ پرت کان کام اس کران کم سائڈ اہن حظ اللہ کی کام سے مستثنا استنجا وغیرہ یم اس اس کیا پز ام ورے تہ چھ واریا چیز حظ مگر یم چھ بیت پور ام پچھس بہ امتس کران اپیل امتس دیوان پیغام मोबाइल पे क्या पजि नतान बन यह रहमत वन के बन वन रुदू तुम ज्यादा पम हसास ए मुसलमान उम्मत गुक खतरनाक चीज गुक जहमत सबब यहां अक्सर वनकस मुबतला रुबा कड़न मेबर सह ग मोबाइल इंटरनेट वगैरह अत म अक्सर वक्त कर जाय ये वक्त कर् जाय तम कर पन जिंदगी जाय टाइम इज लाइफ लाइफ इज टाइम अक्सर क्या कर वक्त जाय अक्सर मुसलमान रात क्यों अकिस तम हुशारे दोन तम हुशारे त्रेन तम हुशारे कस सत हाँ तिलावत सलम सजूल इंटरनेट फजूल मोबाइल सख्स यह तृह लट वु लट पड़ा न्यूज न्यूज शख्स यह नमत क्रिकेट मैच वो ज़ास अर्दह हे तुम जन चाने व शख्स फजूल गेम गंदा इनशाला तमिश वजाहत ब्रो इशारा दिमाग ए उम्मत मुस्लिमा ए मानो माजू बनो ए उम्मत जो गौरव हे वक्त मसा करो जाय इस कौम वक्त कर जाय तथ जाय कराम परवरदिगार मे उम्मीद इंशाल्लाह अजक पे करो सही इस्तेमाल अम नियामत सारी वन इंशाल्लाह बह सुरत सान पकान वेत पड़ वन तेज अकिस वक्त लगे अह खिताब बह दुन यह गम तकरीबन मे आम दून गंट दिन अत मे समेट नंबर दोम ए उम्मत मुस्लिमा हे इंसान गलत खबर पकन ब्रो फेक न्यूज पकन ब्रो यह वस बोड बार मर्ज बोड बार खता इस कम के जरिए ग शख्स अश टूट कन बंद कर अश बंद कर फेक न्यूज अपुज न्यूज मनगढ़ंत न्यूज हत्ता कि मनगढ़ंत हदीस मनगढ़ंत कहानी
امہ پہ سی ونان اس دہان نفرن واتن آئے جنتس گھ واتن آئے جہن مز گھ استغفر اللہ استغفر اللہ امہ پہ سی ونان اس حدس نفرس وات مقصد تو مراد گھس پور اے جاہلا اے قابو دعوہ کرن والا چکن سے خبر ام سند مراد گسن چانے نیوز سید حل یہ کمس پتہ اللہ تعالیٰ فرمان یا ایہا الذین آمنوا اے مومنو ان جاءکم فاسقکم بنبئ فتبینوا یل تہن کان خبر آن کہ ات خبر تحقیق کران ات خبر تحقیق کران انویسٹیگیشن کران ضمن کر بہ یہ گزارش تہ امت نوز شکو نوز بلا قرآن مجید پہ ات یز کھور تھت بیا شخص یہ فارورڈ کران برو امس پتا مے کور بوڑ کمال شخص نبی کریم صلی اللہ علیہ وسلم گستاخی کر گستاخی کرن کفر مگر بیا مسلمان مسلمان یہ گستاخی کیا کران ہے یہ سا کمال یہ سا خار تھی گستاخی بے حیائی سارسی واتن ہے ژن سا خار کران ژا بوڑ شر کر یاد ہے اوتان کیسن نفرن خبر ام پہ کیا سارے لگانے پاس نبی رحمتن فرمو صلی اللہ علیہ وسلم من کدب علی متعمدن اس مے پہ غلط کت لاگ اس موضوع تہ من گڑت حدیث ون سہ گھ پن ٹھکان جہنم بنا اگر دم کرا بہ سوال دم کیا اس گڈنک وقت کر زین ضائع دم اہن دم کیا اس کت کرو دم کیا اس فیک نیوز پھیلانس کر پرہیز نمبر تریم اے مسلم امت اے امت قرآن ہے انسان موبائل سی انسان نیٹ سی انسان فیس بک سی کس عزت شکنی کرک سچک سارسی دنیا من بیسنس عزت کران اعلان عزت شکنی کرن بوڑ گنا غیبت کرن بوڑ گنا بہ دم نک زیادہ دلائل ہے ات ہسا بچ ز آز ون بہ یہ کت تہ ہستا مے کو قرآن مجید ونان اس انسان مارے زن کر ساری انسانیت قتل یم انسان بچو تم بچو زن ساری انسانیت یہ بوزم تہ ہاں مگر آز بوجھو یہ کت علماء کرام نخت کڑان قرآن کران قتل کت قرآن کران خون کت مگر آز بوجھو یہ پیغام آز بوجھو یہ نخت عبرت ناک نخت یم اکس انسانس وو عزت تم وو سارسی انسانیت عزت یم اکس بچو عزت تم بچو سارسی اور یہ کت گھو بوزان حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما صحیح حدیث مبارکس من صحیح اثرس من خانے کعبس کن ون وچت ونان یا کعبۃ اللہ اے اللہ تعالیٰ سن کعبہ کمس ونان یہ کس ونان عبداللہ بن عمر اے کعبس گھن والا وچ کعبہ پیغام فرمان اے کعبہ ٹھیک اللہ تعالیٰ عزت دتم محترم بنومت مگر قسم چھم رب کعبہ سن چانہ کھت عزت چھ مومنس اللہ اکبر اللہ اکبر مسلمانو اگر کعبس کا اٹیک کرے نعوذ باللہ سون جذبہ ایمان چھ کھڑا کران چھ ایمان مگر یل مسلمان چھ لربار ایمان کرن عزت اس اتن کیازی چھ نگرین گسان
اور لرپار کیم سے چکران اے امت مسلمہ اے مساوالیو پانوین عزت پانوین کریو از عزت پانوین کریو از احترام اگر چھے عزت وولوت امی نیٹ سید گنس چاہے عامس چاہے خاصس یا سب بنی چان خطر وبالی دارین یہوی موبائلی چھے جہنم رب العالمین ایزی نجات نمبر زورم نمبر زورم اہم چیز اہم یمی اعتبار سامین محترم نمبر زورم ینسا غلط کومنٹ لکھ ینسا غلط ماشاء اللہ لکھ مگر ماشاء اللہ چھو ڈانسس لکھن کیا کہاں چھو ڈانس کرا یمن والے لکھن ماشاء اللہ کہاں چھو لکھن رت استخارس ماشاء اللہ لکھ سبحان اللہ لکھ مگر اکثر کومنٹ کیا شاز بگستن کس من کومنٹ لکھن بچس منشان رنس اگز تھوڑا غیرت موجود اخ وپر لڑکو چھو وپر لڑکی ونان میانی جگرہ میانی کرہن مازا میانی میادا اے یہ کسا میادا چھو چھو میانی بزمد کوکرہ میانی فرائی کرت کوکرہ یم گئے کومیٹ یم کومیٹ سننے چتاون سنس یہ جس کالس ہم کومیٹ چھ موجود یم بے شرم کومیٹ بے حیاء کومیٹ تیتس کالس آگو ست گئی جاریا بیاگو تباہی تو بربادی سی جائے ہے یم بے شرم کومیٹ لکھنا سسا گرج پرہیز بے جن کومیٹر مزگرا فتوا بازی بے بے جملہ یاد راتوس امیز شبیر صاحب محترم صدر صاحب امیز سوزمت راتوس سوال موبائل اس پر ساو لحاظ یہ کیا یا چھے گب یا چھے ساو جہاز یا ساو یہ شو چوان ہونی دی دو دی تو تویتے آئی سوچ مدد انسان چھو نہ کر ڈیسائیڈ کرتی ساری دلائل وشید استدلال وشید استنباط وشید مگر حتمی ڈیسائیڈ چھو نہ کسینی راحت ان میں تیمیس بنے چھو نہ حتمی ڈیسائیڈ کسینی مگر کومنٹن منچو کومنٹ لکھن والیو امی ساتھ لکھمو حرام حلحل حرام حلحل اے موبائل چلن والی چلاون والی اللہ تعالیٰ اس خوز یہ نہ چاہے کہ کومنٹ سید حرام اس حلحل کر حلال اس حرام ہے یا سای چو اٹریک چو یا سای چھ رحمت دیو مگر یہ شہمت تھی چھنکا اگر غلط استعمال میں کس منٹ چھس نمبر پونچم نمبر پونچم خطرناک گنا نمبر پونچم خطرناک گنا اے امت محمد صلی اللہ علیہ وسلم پنن موبائلن بچیو ہس پنن نیٹن بچیو ہس پنن سوشل میڈیا بچو حس میوزک نش ریکارڈو نش گون نش ومن الناس من یشتری لہو الحدیث لیضل عن سبیل اللہ بغیر علم اللہ تعالیٰ فرمان یا رسول اللہ لکن مچ کے لوگ تم تم لہو الحدیث مل ہوان کت حس عبداللہ بن عباس قسم کھوان فرمان لہو الحدیث مانے گو واللہ الغنا واللہ الغنا واللہ الغنا اللہ تعالیٰ سن قسم لہو الحدیث مراد گیون گیون آلات اللہ تعالیٰ فرمان بروخن اولائک لہم عذاب مہین تمن خطر چھ رسوا کن عذاب نبی مکرمن فرمو صلی اللہ علیہ وسلم فرمو کہ میرس امتس مزی ضرور اخ قوم کہ لوگ تم کرنو حلال گیونس شرابس بدکاری کت کرن امام ابن القیم فرمان رحمت اللہ علیہ فرمان اصل چیز حرام اور تم لوگ کیا کرن پن
أم سوشل ميديا بچي هوز گونينش ميوزگينش گوني جو انسٹرومنٹونش نمبر شيم اي امت قران اي امت اسلام پنن ميديا سوشل ميديا يم هز تھيو گيمن خاطر اكثر چھ ونکس نوجوان ہس تھاو مے اکثر چھ ونکس نوجوان نوجوانی یت نہ کہ ونچ واریا بزرگ تہ گیم آسان گندان یس قوم یس ملت راتس دہس آئس گیمن سی آج وچو ازیک جوان اکثر بت تہ کھیوان گیم تہ کھیوان چائے تہ چوان گیم تہ چوان یتھے یوت نہ کہ بیا انٹلیکچوئل وار غزوہ فکری یہ بیا تباہی آج سوشل میڈیا کے ذریعے سہ گو کارٹون بچن اکثر بچن کارٹون تھم بروہ کن اور تم پہ کارٹون خصلت گسان تم بیڈ کریکٹر بنان تم مس بہیو کران کم سی مول موج دپان مونی کارٹون وچان اکنی لگان اکنی لگان آج وچو کال جوان بچ کہہ دو گھسان امس اتس کن یوٹیوب یہ امس خوش گسان تران یہ امس خوش گسان بوزان ہے غفلت والدین ہز ہے غفلت ذمہ دار ہز اے والدین مالس ما اے والدین اللہ تعالی کھوجو اور یہ حدیث مبارک تھو بار بار یاد کلکم راعن و کلکم مسئول عن رعیتہ تہ مجھ پریت کان پہل پریت کان مسئول پنس رعیتس متعلق سوال پید گسان امس بچی تپریا وہن ساسن خون امس لکس بچس تپریا یہ لکس بچس اس رات زاو امس کپریا وہن ساسن خون امس کیا ضرورت امس کیا ضرورت مول دبان مانوس کیا یہ ٹیکنیکل ایجوکیشن ہچان ٹیکنیکل یہ بدل ٹیکنیک آسان کران رب العالمین اس کر پریت کن خیر سی مالا مال اس بچاؤ پریت کن شر نش نمبر ستم اے امت اسلام پن سوشل میڈیا پن موبائل پن انٹرنیٹ بچو اریا اور فحش چیزوں نش اریا اور لامناسب چیزوں نش نمبر ایٹم پن سوشل میڈیا بچو دھوک دہی نش فراڈ کرنے نش بلیک میل کرنے نش فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من غشانا فلیس منا یس اس دھوک دی سن اس مز سن سنس طریقے مبارکس پہ اے میڈیا استعمال کرن والو اللہ تعالیٰ کھوجو دھوک دی نش کرو پرہیز آج وچو اکثر میڈیا پہ لڑکہ کران لڑکی کت لڑکی کران لڑکہ کت فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن اللہ المتشبہین لعن اللہ المتشبہین بالرجال من النساء لعنت اسن اللہ تعالیٰ سن تم مردن یم زنن سن خواتین سن کران مشابہت اور اللہ تعالیٰ سن لعنت اسن تم خواتین یم مردن سن کران مشابہت آج سوشل میڈیا پہ یہ اکثر شکایت لڑکہ تھا لڑکی ہند ناؤ اور لڑکہ تھا لڑکی ہند ناؤ ربا اس بچا امس شر نش نمبر نیم نمبر نیم کنس پھسناس نش کنس دمتی دنس نش ات حض کر پرہیز فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یحل المسلم اے یسری مسلم کنس مسلمانس حلحل کنس مسلمانس جائز سہ پھسن بیس مسلمان نمبر دہم نمبر دہم پن میڈیا بالخصوص سوشل میڈیا کر پاک یہ سب پن سکرین پہ موبائل سکرین پہ
یا پروفائل پروفائلس پہ انصاف فحش فوٹو تھاو بہتر فوٹو نا تھاؤ نہیں فحش کتھی انصاف فحش الفاظ لکھ رب العالمین اش رش ام نش نمبر کہم نمبر کہم چونکہ یت گو پروگرام گوڑے ثیر گھنٹہ لگ بھگ گوڑے گو ہت گھنٹہ ثیر تھی کھولو نی یہ کی نمبر کہم پن سوشل میڈیا پن نیٹ پن موبائل یہ پاک چیٹنگ نش غلط چیٹنگ نش لامناسب چیٹنگ نش فحش چیٹنگ نش رب العالمین اشتا ام شر نش تہ محفوظ نمبر بہم نمبر بہم بیا خطرناک غلطی بیا بوڑ گنا بیا حرام کام اس عام ونکس گسان موبائلس اے امت مسلمہ پن موبائل تھزو صاف پن میڈیا تھزو صاف ابزی نش اگو ابزی خبر نش تب کور میں گوڑے وضاحت بیا گو ابزی ون نش شخص آسان سری نگر کت اسلام آباد پہ امس کر بیا شخص فون دبئی میان بایا کت میان عزیز کت بیا شخص کت سری نگر دپان بس اسلام آباد قریب شخص بارہمولہس مز بارہمولہس مز ام سری نگر وسن سری نگر پہ ون ووت کھا آو کھا ٹائم گو ثیر دپان بس قریب بس ونکس بالکل ناربل نش ووت فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم علیک بصدق ہے پزر حسد رڑز پوز ہسا مرز تاز پزر نی انسانس نیکی کن اور نیکی نیس جنتس کن وہ ایا قبل کدیب اور ابز نش بچ جی ابز ون نش بچ جی فإن الكذب يهدي إلى الفجور ابو شنوان گنہس نش فجورس نش نافرمانی نش اور نافرمانی نی جہنم کس نارس نش ام ورائے تش واریہ شر مگر مے کرے بہ پوٹ جامع مختصر کیا خیر تو شر موبائل تہ بروکن انٹرنیٹ تہ بروکن عرض رب العالمین اس منگو دعا رب العالمین از موبائل خیر خاطر استعمال کرن توفیق رب العالمین اس کر پرہ کن خیر نش پرہ کن خیر استعمال مال اس بچاؤ پرہ کن شر نش یا اللہ اس کر سارنے پن مدد یا اللہ اس کر سارنے پن یاری تہ یاوری از علم حاصل کرن توفیق اہل علم حقیقی حق ادائی کرن توفیق یا اللہ اس کر علم نافع سلم مالا مال عمل صالح سلم مالا مال جمیت اہل ریس تحصیل خاک یہ قابل مبارک باد بڑ تحسین بڑ تحسین مبارک باد یتک ورکرس یت ذمہ دار یت صدر محترم یم رات دہ رات دہ آسان دین رحمت خطر قوم و ملت خطر واریہ فعال واریہ متحرک واریہ مخلص بہ سمجھان چھس اللہ تعالیٰ کرن انس اخلاص برکت رب العالمینہ یم یم پروگرام ادھورا ون تمن کرز پن مدد رب العالمینہ یم پروگرام یہ حض یم پروگرام طے گئی تم تھز پن بہرگاہ من قبول یس سرسی قوم و ملتس کر پن رحمت سی مالا مال پن مغفرت سی مالا مال ہاتھ روپی سوزان اللہ تعالیٰ سن بند رب العالمینہ ام سن ماج ساس روپی سوزان رب العالمینہ رب العالمینہ یہ کرزن ام سن والدہ محترمہ پن مغفرت سی مالا مال رب العالمین یہ کرن پنہ رحمت سی مالا مال سان مال ماجن کر مغفرت رب العالمین سن اولاد بناو سان چشمن ٹھنڈک سان اولادن کر ہدایت سان مال ماجن کر ہدایت یا سر امتس کر ہدایت رب العالمین ہر مین شریفین کر پن رش سرسی عالمی اسلامس کر رش یہ امت بناو نم دماز رب العالمین ات امتس کر رش رب العالمین وادی کشیر کر پن حفاظت ربا اس آزادی ہن بہار توحید و سنت بہار رب العالمین از پن پان پن نفس کتاب و سنت اللہ فہم صلف صالحین تابعی تھون توفیق علماء کرام کر حفاظت رب العالمین از پن زٹھن احترام کرن توفیق پن لکن شفقت کرن توفیق اشاد بچیا کس یمن سہیلی حضمن والد صب دنیا من درامت اللہ تعالیٰ کرے من مغفرت رب العالمین ام کرو پنہ مغفرت سن مالا مال یہ سوال تریش ہکو کھڑا چیت بہ کر عرض اکثر حدیث مبارک
یِتھ کٔنۍ صحیح بُخاری کِتاب الاشربا، صحیح مُسلِم کِتاب الاشربا وغیرہ چھُ، یہِ حظ یہِ نبی رحمت صلی اللہ علیہ وسلم کوٚر مناہ ترٛیش چَنَس کھڑا، اور حضرت انس ابن مالکس پرٛژھُکھ رضی اللہ عنہ کھٮ۪نَس مُتعلق کیٛاہ چھُ تُہُنٛد فرمان، فرمو ذالک اشر و اخبث، یہِ چھُ زیادَے پَہم شر، زیادَے پَہم یہِ حظ گنٛدٕ. اِلا یِم یِم حدیث مُبارک تہِ چھِ، کُنہِ ساتہٕ چے ترٛیش کھڑا تہِ نبی رحمت صلی اللہ علیہ وسلم، صحیح مُسلِم کِتاب الاشربس منٛز چھُ. اَکھ گوٚو آبِ زمزم خٲطرٕ شخص چھُ بِہِتھ پَتہٕ چھُ یہِ کھڑا وۄتھان، یہِ گوٚو تکلُف، یہِ چھُنہٕ صحیح. نبی رحمت صلی اللہ علیہ وسلم ٲسۍ اَکہِ دۄہ بایدَوے ٲسۍ تِم کھڑا، تِم ٲسۍ کھڑے کھڑے چھو تِمو آبِ زمزم، مگر یہِ چھَنہٕ دٔلیٖل شخص چھُ بِہِتھ پَتہٕ وَتہِ تھوٚد آبِ زمزم خٲطرٕ، باقٕے ترٛیش چھَنہٕ یہِ حظ کَتھٕے. بہٕ کَرٕ عرض حظ، عام طور اَکثر ترٛیش چیٚنۍ کھڑا یا کھیوٚن چیوٚن اَتھ چھُ وَنان، حدیث مارکَس منٛز چھُ سُہ شخص کٔرِنۍ اُلٹی، کَے أنِن واپَس، کَے أنِن واپَس، اِلا کُنہِ ساتہٕ چے کھڑا تہِ نبی رحمت صلی اللہ علیہ وسلم ترٛیش. علماء کرام چھِ فرمان یِمَن دۄنوٕنی قٕسمٕکیو حدیث مُبارکَن ہٕنٛز تطبیٖق، یہِ حظ یہِ کُنہِ ساتہٕ ہیٚکہِ شخص ترٛیش چیٚتھ کھڑا، یہِ حظ یہِ چھُ اَکثر ترٛیش چیٚنۍ یہِ چھُ مَنع، اِلا اگر کُنہِ ساتہٕ چے ترٛیش یہِ چھُنہٕ مَنع کینٛہہ اِنشاء اللہ. باقٕے چھُ علماء کرام یِم تہِ کَرَن وضاحت اِنشاء اللہ اگر یِمَن موقعہٕ مِلیو. اللہ تعالیٰ کٔرِن اَسہِ پنٛنہِ دیٖنہِ رحمت سۭتۍ مالامال، رب العالمیٖن اَسہِ کٔر پنٛنہِ رحمت سۭتۍ مالامال، یہِ پرٛوگرام یہِ عظیٖم و شان پرٛوگرام رب العالمیٖن یہِ بَناو پنٛنہِ خٲطرٕ، رب العالمیٖن کٔرۍزِن کامرانو کامیاب. وَ آخر دعوانا الحمدُ اللہ رب العالمیٖن، والسلام علیکُم ورحمۃ اللہ وبرکاتہ.